ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري اوهان کي راڻيپور کان خبر ڏيندا آهيون ته پاڪستان تحريڪ انصاف ضلعي خيرپور جي جنرل سيڪريٽري مير برڪت تالپور، پير سيد احمد علي شاهه جيلاني، حاجي يار محمد مڱريجو ۽ ٻين پاران گورنر سنڌ عمران اسماعيل پاران ڪرونا وائرس جو فرنٽ لائين تي مقابلو ڪندڙ ڊاڪٽرن ۽ پيرا ميڊيڪل اسٽاف لاء موڪليل ڪٽس، سينيٽائيز، ماسڪس ۽ ٻيو حفاظتي سامان راڻيپور ۽ گمس اسپتال جي ڊاڪٽرن ۾ ورهايو ويو. انهي موقعي تي اڳواڻن عوامي نيوز سان ڳالهائيندي چيو ته. ان ڊاڪٽروں کو جو ڪرونا 19 میں کام کر رهي هين ريگولر پهلي تو ميرا ان کو سلام هي مين ان کو سلام پيش کرتا هون اپني جان هٿيلي پي رک ڪي اور خدمت کر رهي هين گورنر عمران اسماعيل کا علي مدد شيخ صاحب کا خاص کر ڪي پرائم منسٽر اور ليڊر عمران خان صاحب کا ڪي جس خيرپور مين يي جو پي پيز وغيره سينيٽائزر بسڪٽ وغيره ڀيجي هين وو هم ڊسٽريبيوٽ کر رهي هين ان ڪي شڪر گذار هين. گورنر صاحب ني اپنا اور وزير اعظم صاحب ني خاص هدايت ڪي هي ڪي ڊاڪٽر صاحب جو هي هماري فرنٽ لائن پي ڪام ڪر رهي هين اور فرنٽ لائن مين اس بيماري ڪي ڪووڊ 19 ڪي وجه سي لڙ رهي هين ڊاڪٽر صاحب ڪي حفاظت ڪرين گي تو هم اپني پوري قوم ڪي حفاظت ڪر سڪين گي پوري پاڪستان ڪي حفاظت ڪر سڪن ڪرين گي يه پوري پاڪستان مين جو هي يه هيلٿ ڪا سامان مختلف مين مين ني پوري تحصيل مين ديي هوئي هين مختلف ڊسٽرڪٽ مين پوري پاڪستان ۾ يي سامان the رهي هين. تي ڪرونا جي لاء اسان کي موڪليون اٿئين ڇا ته اڄڪلهه جيڪڏهن ايس او پي اسان نه ڪنداسين ته اسان نه بچائي سگهنداسين پنهنجي قوم کي ۽ مان سائين گورنر صاحب جو ۽ توهان جي راڻيپور جي دوستن جو ڏاڍو شڪر گذار آهيان پير احمد علي شاهه صاحب جن جو ۽ سائين سڀن جو جيڪي آهن گڏ ڪليگس. ڇا ته هن ۾ جيڪڏهن 100% ماڻهو ماسڪ پائن ته مان سمجهان ٿو ته اسان جو 15 ڏينهن ۾ ڪورونا ختم ٿي ويندو. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.